Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Innalhamdulillah, nahmaduhu wa nasta'inuhu wa nastaghfiruh, wa na'udzu billahi min shururi anfusina wa min sayyiati a'malina. Man yahdihillahu fala mudilla lah, wa man yudlilhu fala hadiya lah. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم زعم الذين كفروا أن لن يبعثوا قل بلى ربي قل بلى وربي لتبعثن ثم لتنبؤن بما أملتم وذلك أمر الله يسير وقال النبي صلى الله عليه وسلم بعثت على وسعة قهاتين فمن سبابة والوسطى رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين سرور الكون ننسز وشي بندگی چھے بے مثال سرور کون نین سوز وچھے بندگی چھے بے مثال رحمت لل رحمة للعالمين
دماز احبنان يسر حلوما. زندگی مزد قدم قدم از احبنان يسر حلوما. تسرت سمه سرت سمه بوم سنز وچین رهبری چی به مثال سرور قوم نن سنز وچین بندگی چی به مثال غمگسار یوس یتیمن بے کسنا چار نشوی غمگسار چھین کسے پاکی تھوان دل بری چھے بے رحمت للعالمین سنزا زندگی شی بے مثال صلی اللہ علیہ وسلم زری حمد و صلاة شکر اللہ تعالیٰ سید ذاتی وحدت اصحاق بے انتہا درود و عظمت درود برکات کائنات کے رہبر اعظم رہبر کامل سید والد آدم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ سے دے فضل سے ہوئے اللہ تعالیٰ سے دے کرم سے ہوئے یہ خطبہ سندر بوزو ہوئے سے قیامت اس متعلق اور کیا قیامت نشانی یہ اللہ بزرگ برتر چھ قرآن مجید اس اندر بیان کرن اور یم ات روز قیامت اس متعلق نشانی بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساری خود برونٹ گیس یہ کچھ یقین آسن وقت یقین آسن مرن پت اس بی دوبارہ زندہ سپد اس یوت بلکہ سوری بنوح نو انسانیت اس سارے اللہ سبحانہ و تعالیٰ برونٹ کن مرن پت بی دوبارہ کھڑا گسو مگر اللہ تعالیٰ فرماوان یل سورۃ التغابن چھ پڑھن آیت نمبر 7 اللہ تعالیٰ فرماوان زعم الذین کفروا یمن کافرن ہند خیال یم کافر چھ پنہ شاہ سوچن ان لن یبعثوا مرن پت کت گسو بی دوبارہ مرن پت کت کرس اللہ بزرگ برتر بی زندہ مگر رب فرماوان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قل بلا وربی یمن ونیو حض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم چھاز دپن مرن پت کت گسو بی زندہ اللہ سبحانہ و تعالی شو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرماو قل بلا وربی یمن ونیو حض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں شو پروردگار سن قسم میں شو اللہ سبحانہ و تعالی سن قسم کیا لتبع سن ثم لتنبعن بما عملت و ذلك علی اللہ یسیر اللہ تعالی شو فرماو تو یمن قسم قسم ہاون پت ونیو تھی مرن پتہ ضرور بل ضرور کرو تھی اللہ بزرگ برتر کھڑا
مرنب بات کریو تو اللہ سبحانہ و تعالی بے زندہ مگر فرماون یمو دنیا اندر کور متاس یمو یہ دنیا اندر کور متاس رب فرماون بما عملت و ذلك على الله يسير رب فرماون جتی یمو کور متاس دنیا اندر امیش خبر دی ذات پاک حضرت کہ اللہ جل جلاله جل شانہ رب فرماون یعنی خطر چی آسان کو یعنی خطر چی انتہائی آسان کو اخ انسان مرن پت بے زندہ کر یم کافر اس ونن اس کت گسو مرن پت بے زندہ مسلمان تہ کن سات یم سلام پن زبان کڑا امس ونن اخ انسان مرن پت چ بے زندہ کر سو مرن پت چ اللہ سبحانہ و تعالی برش کر بے کھڑا گسو مسلمان چ یوڑ ون خطر گسن تیار دپن کوڑ کسا وچھ قبر ہند عذاب شا کوڑ کسا وچھ مرن پت کھڑا گسن یہ کسا وچ مگر اس گھس یقین آسن مسلمانس مرن پت دوبار کھڑا گسن رب فرماون میان خطر چی آسان کو میان خطر چی انتہائی آسان کو قرآن مجید اندر ترین مقامات پہ اللہ بزرگ برتر پنس رسول صلی اللہ علیہ وسلم حکم کر تیو قسم پروردگار سن کیا اخ انسان مرن پت دوبار بے کھڑا اللہ سبحانہ و تعالی سن دربار اندر ترین شاین قرآن مجید اندر آمت ذکر رسول اکرم صلی اللہ علیہ وسلم حکم کر پروردگار یمن ہائیو تھی قسم مرن پت بے دوبار کھڑا گسن یعنی سورت یونس پڑھو آیت نمبر 53 سورت الصبا آیت نمبر 3 سورت التغابن آیت نمبر 7 یمن آیت کریمہ اندر اللہ سبحانہ و تعالی حکم کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکم کر پروردگار یمن ونیو حض مرن پت بے دوبار کھڑا گسن مرن پت تھی بے زندہ گسن اور اس گھن تو یقین آس قیامت دہ سنتہائی کری قیامت دہ زیادہ دور رب فرماون سورت المعارش کے حوالہ آیت نمبر 4, 5, 6, 7 اللہ تعالیٰ فرماؤ تعرج الملائکۃ والروح الیہ فی یوم کان مقدارہ 50,000 سنہ اللہ تعالیٰ فرماؤ سو اللہ سبحانہ و تعالی فرماون یمن دو فرشتہ جبرائیل امین کو کھسن آسمان سو دو کوتا بوڑا اس سو دو اس 50,000 ورین بارا اللہ تعالی فرمان فصبر صبر جمیل تو کر جو صبر صبر نش مرا تو ریزو اچن تیار امین دو کی خبر قیامت کس دو چھ تو ریزو ام دو کی خطر تیار رب فرماون انہم یرونہم بعیدا ونراہم قریبا رب فرماون اڑ سوچن یہ قیامت دور بہار ٹائم قیامت مگر رب فرمان بھن قیامت قریب وشن اس دون ہس پروردگار رب فرماون اگر کھانا انسان یہ سوچن وار ٹائم قیامت ویا وقت قیامت مگر رب فرماون بھن قیامت وچن نزدیک اوے بیان کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح مسلم پڑھو حدیث نمبر 2,954 راوی حضرت انس بن مالک رضی اللہ تعالی فرماون رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرماون بعثت انا وسعت قحتین والصوم السباب والوسطى فرماون پنی انگشتان مبارک کر کھڑا رسول اکرم صلی اللہ علیہ وسلم پنی انگشتان مبارک اخو شہادت جنگش بیاخو درمیانی انگشتان مبارک یہ سب کر اشارہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو بت قیامت آ یت پہ سوز بت قیامت آ یت پہ سوز یت پہ یم زنگشتانی مبارک حدیث مبارک کرو قاری سان مطالعہ اخ مانا حدیث مبارکس یہ نیران آخری نبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ بزرگ برتر فرماؤ وزر رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرماؤ مے پت قیامت بت قیامت آکوٹ سوزن یہ پم زنگشتان مبارک مانا گو مے پت کہین نبی آخری نبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ون سوال قیامت کر یہ مسلس وی قیامت کر گھس
قیامت کر یہ اللہ تعالیٰ فرمان سورۃ الاعراف آیت نمبر 187 اللہ تعالیٰ فرمان یسألونک عن الساعۃ ایان مرساها رب فرماون یم لوک تہ قیامت متعلق سوال کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم تہ قیامت متعلق سوال کرن اس ونو حض قیامت کر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ بدرگ برتر فرماون قل انما علمها عند امیک علم پروردگار قیامت کاری قیامت وقت کاری یہ زان ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ قیامت کاری امیک علم پروردگار قیامت کاری امیک علم بس پروردگار اللہ سبحانہ و تعالی ام پت فرماون رسول اکرم صلی اللہ علیہ وسلم یل قیامت آسمان سے زمین اندر گس بوڑ بار حادث بوڑ بار حادث گی قیامت یہ قیامت وقت ان پروردگار آسمان سے زمین اندر گس اچانک گس حادث رب فرماون یسألونک کعنک حفیا عنها قل انما علمها عند اللہ ولکن اکثر الناس لا یعلمون رب فرماون یم چھو تہ کت سوال کر یم حو تہ کت سوال کر زن چھو یہ تہ تخلیق کرم قیامت یعنی اللہ سبحانہ و تعالی رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرماون یم حو تہ کت سوال کر قیامت متعلق زن چھو تہ یہ قیامت تخلیق کرم مگر یمن ونو قل انما علمها عند اللہ ولکن اکثر الناس لا یعلمون رب فرماون تہ ونو حض یمن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم امیک خاص علم پروردگار امیک خاص علم رب کائنات مگر رب فرماون ولکن اکثر الناس لا یعلمون مگر اکثر لکھ نا زان ول یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوے حدیث جبریل مرشود ایلے صحیح بخاری پڑھو حدیث نمبر 5 صحیح مسلم حدیث نمبر 8 حدیث جبریل اسندر ابو راوی شو ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماون رسول اکرم صلی اللہ علیہ وسلم چمائی لسان اخ شخص آو ام سی اوس کرہون مس اخ شخص آو ام سی اس سفید بلالگ یلی آو خدمت اسندر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ونڈ کو سوال میں ونی وز اسلام کیا گو ایمان کیا گو احسان کیا گو رسول اکرم صلی اللہ علیہ وسلم سارے جواب دے ترنوی سوال اسلام کیا گو ایمان کیا گو احسان کیا گو ام پت سوال کرن وول سوال کرن مل مسئول عنها باعلم من السائل اش کرن سوال میں ونی وز قیامت اس متعلق شخص آو امی پر سوال اسلام اس متعلق احسان اس متعلق ایمان اس متعلق ام پر ظلم سوال میں ونی وز قیامت اس متعلق رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہر باون چیز یہ سوال کر یمس جواب سے پرچن چھو یعنی رسول اکرم صلی اللہ علیہ وسلم چن اخ قیامت اس متعلق زیادہ زانن چان خو فرماون یلی شخص دراو ام پتو رسول اکرم صلی اللہ علیہ وسلم صحابو تو یہ سب پتی شخص کو سو سوال کرن ایمان اس متعلق احسان اس متعلق اسلام اس متعلق قیامت اس متعلق یہ بولا پیشنا حض معلوم یا رسول اللہ علیہ وسلم فرمو کہ یہ سب جبریل علیہ السلام یہ آمد تہ تعلیم دن خطر اسلام ہچن خطر ایمان ہچن خطر اور احسان ہچن خطر مگر علم قیامت متعلق سوال کو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو مچھن زیادہ اخ متعلق تہد خود زیادہ مے پتہ قیامت متعلق مگر جبریل علیہ السلام اگر نہیں مے قیامت متعلق تھی ورنو یا رسول اللہ تہ ورنو مے قیامت نشانی یا رسول اللہ علماء ہو دو قسم زائپس بنائے زسم بنائے قیامت کی نشانی آ گئی بج نشانی بیا گئی لکچ نشانی قیامت کی نشانی مائپس آ گئی بڑ نشانی قیامت بی گئی لکٹ نشانی قیامت بڑی نشانی مراد یل دجال یل امام مہدی سن ظہور یل عیسیٰ علیہ الصلوۃ والسلام سن نزول اور دجال سن قتل گسن یاجوج تو ماجوج اور زمین اس اندر آسن زمینی جانور گسن ظاہر فرموخ یل آفتاب مغرب کی گسن طلوع یم کر بج نشانی بیان قیامت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر لکچ نشانی تی کر بیان لکچ لکچ نشانی تی کر بیان تمن اندر گئی کی نشانی کی چھ باقی
Lakça nişelendir kurup bayan farmok alimi tuttun. Doyum kurup bayan cehalet fayli. Alim yel tuttun. Cehalet fayli. Treyim kurup bayan ala ki roski yazar. Rikard, pahayşi yazı, şahun ayısı behdara sanır mucur. Yitikar kıyamet nişanı bayan Muhammedun Resulullah sallallahu aleyhi ve sellem. Çurim kurup bayan. Farmok şarabı aşı bak kasrat sancanı. Vatan pedaşı şarabı yuvarca. Ve kuruk bayan, parmak taz taz imartı aysın bana mazul. Or yimaysan ekis akkır takır cırtla. Yimaysan ekis ay zaman meşit cani kod bar imar. Ya kay zaman meşit cani kod bar imar. Ya kay zaman meşit cani kod fesid imar. Or yimaysan fakir karan iman imar. O Resul-i Ekrem sallallahu aleyhi ve sellem. Parmak lakço nişanı andır ki bir ak nişanı. Katıl aysın imanlul. Marna aysın imanlul. Mağar Resul-i Ekrem sallallahu aleyhi ve sellem farmok. Farmok yüz maran ve olasın olsun. Emis maran ve olasın da sopayı bülke acı çüsün insan var. Yüz maran ve olasın insan olsun. Emis de aysın malumi bülke acı olsun var. Yitikar kıyamatı nişani bayan Muhammedun Resulullah sallallahu aleyhi ve sellem. Mağar imo kıyamat çoğu nişani oman farmok bann nişani. Tahsil ansar. Farmok bann Antala dil ummat rabba farmo gondish nishani kiyamat farmo yede londi asi panis mol ka janam de es mucho ye kya go bak inshallah magar gondi kor bayan farmo kiyamat ch akh nishani ch ye ki yede londi asi panis mol ka janam de em pat kor bayan farmo kiyamat ch nishani ch ye ki akh insaan yus nan wad asi pat akh insaan yus badi auqatan ra asi nangai pakan فرموخ یا یوس غریب آسی فقیر آسی کُنہِ ساتہٕ آسی یِم ساوج آسن یِم نہٕ آسہِ کُنہِ ساتہٕ رچھان مگر رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموخ یِم تہِ لاگن ترقی کرٕنۍ تیٖژاہ لاگن یِم ترقی کرٕنۍ یِم آسن أکِس اکھ پٮ۪ٹھ سبقت حٲصِل کرٕنۍ اکھ آسہِ سونٛچان بٕے گوٚژھُس گژھُن برٛونٛہہ بیٛاکھ سونٛچان بٕے گژھُس گژھُن برٛونٛہہ اور اَنے رٮ۪وایتَن درٛامُت ییٚلہِ أسۍ صحیح بُخاری پَرو حدیث نمبر 15 صحیح مسلم حدیث نمبر 89 فرماوان اذا ولدت الامه ربها بيس روايت فرموخ قيامت نشاني يلحس اخ لونڈی اسی پنس اخ ہس دیو چا ایک اس روایت اسندر ایک لونڈی اسی پنس مول کس دیو ویلا بیس روایت اسندر یل لونڈی اسی پنس اخ ہس دیو جن رسول اکرم صلی اللہ علیہ وسلم پر یہ قیامت نشانی بایا فرموخ غریب ساری کو یم نڑوڑ پکڑ ویلا سبوی فرموخ یمے بن لوکن ہند بادشاہ یم غریب آسن یم ڈاؤن آسن فرموخ قیامت اخ نشانی چھ یہ یمے بن لوکن ہند بادشاہ یت کر قیامت نشانی بیان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اون چھ سوال لونڈی دی پنس آقا ہس جان لونڈی دی پنس مالک جنم ابنش کیا چھ مراد مختلف اقوال چھ وقی رحمت اللہ اش کرن بیان فرماون لونڈی دی پنس مالکس جان یا لونڈی دی پنس آقا ہس جان امنی چھ مراد اجمی کی آسن عربی کن دیون جان اجمی آسن عربی کن دیون جان دویم چھ امنی چھ مراد فرموخ یس قیامت نشانی یلی لونڈی آسی پنس آقا ہس دیون جان لونڈی آسی پنس مالکس دیون جان فرموخ دویم نشانی فرموخ یس مالک آسی یہ سے پنی لونڈی کڑت گرمز یلی گرمز نیرے ایم پا دیس اولاد آسی ایم سائس اولاد زومت ایمس لونڈی مگر یہ اولاد آسی دور کنومت سوزم ایم پا فرماوان فرماوان یہ اولاد ہے ایمس لونڈی مل ناسی اولاد سی پتا یشمین موش ناسی ایمس ماج پتا یشمین آلوش فرموخ ایم پا یت پونچ اخ مولک چھو پنیس امس نوکرس ست سلوک کرن برابر کر یہ اولاد پنہ ماج یت سلوک امس آس مگر ناس اولاد سی پتہ یہ مین موج ناس ماجے پتہ یہ میون اولاد تریم چھ نش مرا فرموخ والدین ہن گس نافرمانی مالس تو ماج ہن گس سٹھا زیادہ نافرمانی فرموخ اخ نچ واسن ماج ہن مان خطر گسن تیار اخ نچ واسن مال سن مان خطر گسن تیار فرموخ امی باوجود یس اولاد آسی یا سی پنہ ماج حکم کرن تت موج زن آس باسن ام سن موج نوکر ام سن اولاد چھ آقا ام سن اولاد چھ بادشاہ یت کر قیامت نشانی بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
ژوریم چمیش مورا فرموخ اخ مسلمان خاتون یہ قید کر یلی قید ہی کر مگر اس امس اس رحمت اندر بچے یا امس اس رحمت اندر بچے فرموخ یلی قید ہی کر ایم پت گئے امس بچہ دنیا اندر ہی فرموخ یمن پانو جدا کر موج جدا کر تو اولاد جدا کر یل نیچو بوڑ گچھ یلی موج بوڑ نیچو یل بوڑ پہمت گچھ ایم پت فرماون یلی پانو جدا ین کر اخ نیچو آس سہیمس پنہ ماج مل امس آس نیچوس معلوم یہ مے موج اس موج ام زن وز پانو جدا امت کر نیچو تم الگ کڑھ موج تم الگ کر فرموخ ام پتہ یل موج تی الگ کڑ نیچو تی الگ کڑ نیچو ہمس ماج مل مل ہین پتہ لاگ امس حکم کر مل ہین پتہ بن امس آقا یہ کر قیامت نشانی بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اڈے روایتن رشو ملے صحیح مسلم پڑھو بھی جس نمبر نام تچومت بن اذا وردت العمت بعدها فرموخ اخ لونڈی آس پنس خاندس دون جان کوشر اخ موج آس پنس خاندار دون جان وی سوال اخ موج کت کر پنس اولاد خاندار بچہ دنیا اندر یہ جدا کر یلی اولاد بوڑ گو یہ پنہ ماج مل مگر امس آس پیش مے مل یہ کر پنہ ماج سک نکاح فرموخ اخ زمانہ وات سو اخ نشانی آس یل اخ لونڈی آس پنس خاندار دون جان ام مطلب گو اولاد آس پنہ ماج سک نکاح کر یہ کر قیامت نشانی بیان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر فرموخ مزید کی علامت قیامت چی نشانی بیئی تی کیا سا کرمز بیان رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموخ اخ نشانی یہ جی فرموخ لا تقوم الساعة قیامت ہی جی تو تختام جو تختام نے انسان واندر جو تختام نے لوکو واندر درہ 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 دجالی یمن ترہن دجالن ہوتا آسی دعویٰ اچھو اللہ سبحانہ وتعالی سن رسول یمن آسی دعویٰ یعنی ترہ غریب ترہ غریب ان دجال یمن ترہونی دجال یہ دعویٰ لوکو ونان اسی رب سند رسول مگر رسول اکرم صلی اللہ علیہ وسلم چیز برو باخبر فرماون آخری رسول آخری نبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت نشانی گاہ فرموخ حتی یقبض العلم فرموخ علمی تھوت امنش مراد علمی تھوت جہالت علم کرو صرف نا علم پہ آن عمل کر بی کور بیان وقت سر زلزل زیادہ زیادہ گسان یہ تی کر قیامت نشانی بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور بیاہ کور بیان فرموخ جس زمان آس اخ گس وقت گس متقاض مانا تقاب تقارب نش مراد لکن اندر گس بگاڑ زیادہ پور بگاڑ آس جلد اس فتن اس فساد یت فتنس اخ وری لگہ پھولنس سی فتن آس اکس رتس اندر فرموخ یس بگاڑ اس فتن اخ وری لگہ تک پھولنس لکن تام تھی فتنس آس اخ رت لگن پھولنس فرموخ اس فتن اکس رتس اندر پھہل ہا یہ فتن آس کی گھنٹن اندر پھہل اہ معلوم سوشل میڈیا پرنٹ میڈیا الیکٹرانک میڈیا دونوں میڈیا اندر یھن سمجھا موجود استعمال کر اخ انسان کن جائیں کی نیوز گھن انسان پن موبائل تراؤن یل اتنی نیوز وات اگر نئی فون سسٹم آس اتھ لگن رت تہ واتنس نیوز ات لگن زر تر رت ٹور رت کم یا زیادہ مگر اخ انسان رت لگ خبر واتنس اس تام اتھ گھنٹے لگ یہ کر قیامت نشانی بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اتھ اخ مراد یہ اس یہ وقت آس یا اس یہ ٹائم آس اتھ آس برکت فکر آس انسانس ترن رات یوز ساس اکو آج زو ساس زٹو انسان چن فکر تر رت لوگ نقل جنوے یہ کر قیامت نشانی بیان رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو قتل غارت گس مسلمان یا لوخ یہ آسن زیادہ تر قتل کر اور بی فرموخ اخ انسان آس صبح نیران مار اخ انسان آس صبح نیران مار یہ آس اراد کر اگر مے دوس اندر کان غریب گو نظر بہ دم سوری مار
فرموک یا چھاڑن دوہ انسان ہے چھاڑن دوہ کان غریب گس بہ یہ گام اندر قصب اندر کوئی محل اندر کان غریب نظر بجما ایمس سوری ما مگر فرموک کہ شام واپس ایمس اسنی قبول کرمور یعنی دنیا اندر اس غریب تو ہے انسان دکھا پنی شوئی بتل مال بتل کی پونس بتل دینار درہم پانس سی یہ آس پیار گام اندر قصب اندر شہر اندر محل اندر امس آہ پہ جائے اراد بہس غریب یتیمس فقیر مگر فرمو یہ شام واپس امس آہ قبول کر وول یہ بیان مال پن گھر واپس فرمو بیشن لوگ تھزر تھزر عمارت بنا لوک بڑ بڑ مکان بنا اور بیخ بیان انسان قبر انسان مرغدار یل یہ مرکزار کن آپ پکان یہ قبر کن ترا نظر مرکزارس کن پکان انسان یہ قبر قبر کن نظر تر ام پتہ آلس تمنا کر کاش ام سن بدل اگر بہ مو یہ تمنا کر کاش اگر بہ ام سن بدل آ مود اللہ تعالیٰ بچن یہ اللہ تعالیٰ بچن مول موج بوئے بین یا بیے کان گزر پہ انسان پنہ جائیں ونان اگر بہ ام سن بدل مود یہ گھس نا انسان ون کہ قیامت نشانی بیان کرم رسول اکرم صلی اللہ علیہ وسلم بیاکھ نشانی فرموک یل آفتاب مغرب کن یل آفتابس مغرب کن خالی پرور دیوا یہ قیامت نشانی بیان کرم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر فرموک یل آفتاب مغرب کن گھر یہ آفتاب مغرب کن کھالہ پروردگار فرموک لوگ وچن یہ آفتاب مغرب کن کر تلو پروردگار یہ آفتابس مغرب کن کر تلو لوگ ترائن نظر کشر پہ ون آفتاب کھسان یپ دپان انگلش دسان رز زندہ عشق تم دہ دسان رز زندہ ویشت یل آفتاب کھالہ اللہ تعالیٰ آفتابس کھالہ مغرب کی طرف فرموک لوگ یہ نظر دل ایمان یا رسول اللہ تھر تھر خوف گہشت آفتاب وچن یپ کھسان ون ایمان یا رسول اللہ مگر اللہ بزرگ برتر فرماؤن یا رسول اللہ خوف سان دہشت سان یل کھوچن زیادہ لم آفتاب وچن یپ کھسان یہن دورن دور ہن ایمان یا رسول اللہ لوگ کرن پنہ جائے یار یہن کرکر دپن ازک بعد ایمان ربس ازک بعد ایمان رسول اکرم صلی اللہ علیہ وسلم مگر رب فرماؤن لا ينفع نفسا ایمانها رب فرماؤن ام ساتیون ایمان ایمان کس دائرہ سندر داخل گسن اسلام کس دائرہ سندر داخل گسن رب فرماؤن ام ساتیون ایمان یہ دینی من کہین تو فائدہ یا رسول اللہ ام سات ایمان انو یہ ہن دی ہن کر دبن پروردگار چھ ایمان ان خطر تیار پروردگار چھ پٹ ایمان ان خطر تیار پروردگار اس گو یقین پروردگار چھ پٹ ایمان ان خطر تیار ایمان ان خطر تیار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب فرماون ام سات یہن ایمان ان کہین تو فائدہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو خول نہیں کی اس تیز قیامت حال وہ منظر ہو یہ پر قیامت ہیں پروردگار یہ نشانی کیا بیان کر رسول اکرم صلی اللہ علیہ وسلم نشانی اندر کرخ بیا نشانی کے بیان فرمو ز شخص آسن یہ مواس قبر مسرومت یہ آسن خرید فروخت کرنے درمی اخ انسان آس کپڑ کن خطر درومت یا اخ انسان آس کپڑ ہن خطر درومت یم آس کپڑ یل درومت اخ انسان آس یہ جرت کرن سو کیا ہے کہ کپڑ پن جسمس پر تھیت یا رسول اللہ یل قیامت کھولنے کی وشن منظر وشن یم آس کپڑ درومت یل یم آس پلو درومت یل اخ آس دپان بہ کنن کپڑ بیا اخ آس دپان بہ ہمن کپڑ مگر تیز آس قیامت نشانی ہولناک خطرناک خوف زدہ فرموک اکن دن نظر یل نظر دن اکن قیامت نشانی یہ گھر کپڑ ہوں تو کرن مشرف یا رسول اللہ
sallallahu alayhi wa sallam qiyamat chuan dar biaq nishay farmoq aq insan as dod han qatr dramut yeli barabar dod hey em pat kare kuni tokri andar jama kuni bana sandar jama yeng ya kuni be kun chiz sandar jama jama karna pat as emis qahis bu jama ne ro magar yel qiyamat nishani us ya rasulullah emis ges dod chun di mashrab ya rasulullah sallallahu alayhi wa sallam farmoq aq insan as bat hun qulla emi as bat myon tulit as emis mali asus mutra بت میون اتس کی تلمت انسان انسان ام پتہ ہی پنس اوسس مز لکم فرموک یہ قیامت نشانی وچ امس گی بت میون تھون مشرف یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک تھی روزو تیار تھی روزو ام دعا کی خطر تیار منظر آ تیوت عجیبا مندر آ تیوت ہولناک مندر آ تیوت خوفناک سوری گژھن پریشان یا رسول اللہ مگر رسول اکرم صلی اللہ علیہ وسلم چھ فرماوان یعنی امتی تو روزو تیار یت نہ تہ کھان دھوک دیو یت نہ دپو کھا انسان ون چھ قیامت دس دہ وری بہ وری ترہ وری نستا کچھ زیادہ ٹائم نستا رسول اکرم صلی اللہ علیہ وسلم چھ فرماوان یت نہ تو یہ سوچو قیامت چھ نزدیک یہ واجہ کیا نشانی گئی کمو کیا نشانی گئی مکمل کیا نشانی شونیان رچے مگر کیا ٹائم چین وول یم تے کر قبول پروردگار کیا نشانی شکیم یم نوین گمچ مکمل کیا مگر اچھو ایمار یم تے کر قبول یم تے کر مکمل ایک ساتھ حضرت رحمان جل جلالہ جل شانہ یمن قیامت چے نشانی اندر کرک بیاخ نشانی ہے فرمو خاتون ایسن قصر سان لفن ایمان ایلی صحیح بخاری پڑھو حدیث نمبر 1414 صحیح مسلم حدیث نمبر 112 راوی شو ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ فرما رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو یمن لکن اندر ایسن خواتین یم گسن قصر سان زیادہ سان یم گسن زیادہ تعداد سان کوتا تعداد گسن اڈر روایتن تو ترو اڈر روایتن تو چاجی خاتون مانا گو ژتجی خاتون اکس شخص بت پت پسند پن ضروریات پور کر مگر یہ مرد کت گی اگر خاتون زیادہ ژتجی خاتون اکس مردس پت پت پسند کمہ موجود پن ضروریات پور کر مگر فرماون یہ مرد کت گی اڑ گی جان یل مرد جان کرنے خاطر گمتم سری زہ شہید گم سری مار امی موجب آپ خاتون دیوا سی وی نکاح کرنے خاطر اوے اس مسلمان حکم مسنا وصول فن خطم اللہ تعدل مسلمانو یمس تہ اندر اللہ سبحانہ ہوا تعالیٰ طاقت دیو اگر کانس اللہ تعالیٰ طاقت دیو سہ ہیک ور نکاح تک اگر نئے تمس طاقت آپ ترے نکاح کر اگر نئے تم پہ کم طاقت زکر پہ لاسٹس ون تک مگر فرمو زمان وات تیسا ژتجی ہن خاتون اخ مرد آسس یہ تر قیامت نشانی بیان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یہ لکچہ نشانی بڑے نشانی مز کور خطرناک ساری کھت بوڑ نشانی بیان فرمو یل دجال سن ظہور اڑی ون جلاد جلاد چونکہ دجال فرمو یل دجال سن ظہور گھ کورک پڑو نشانی مز بیان ساری کھت بوڑ نشانی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پت فرماون حضرت حذیفہ بن یمان رضی اللہ عنہ فرما رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو فرمو دجالس یہ چھ دپن کا انسان دجالس اس اکو یچ دجالس اس دنو یچ مگر تمس اس اخش کونی پہ اگر اس اخر سان دش پھلانی پتھے اوش نش مش پاس نے پٹ مو چھ یہ دے پڑے دجالس پٹ مو چھ فرمو یعنی دجالی اخ اس امس یا اس کانا یاش اون آس اور امس زیادہ مس امس زیادہ مس امس دجالس ام پہ فرمو امس جنت اک طرف سوت امس دجالس جہنم تک طرف سوت فرمو اس امس جنت آس یا جہنم اس امس جنت آس یا جہنم اس امس جہنم آس یا جنت فرمو امس دون ان اچھن درمیان لکھ کافر مگر یہ مسلمان آس مومن آس یل امس کن نظر ترائی مومن مسلمان یہ پرزن دور یہ دجال کیا دجال کر دعوہ بس رو مگر اس مومن آپ دپ یہ مون رو
میون رب چھ حضرت اللہ جل جلالہ جل شانہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمان ما بین خلق آدم الا قیام الساعۃ خرزعۃ فرماون آدم صبر پر علیہ الصلوۃ والسلام آدم صبر پہ برابر قیامت است دجال سو بڑ انسان نہ چھ اومت کا تو نہ یی کا تیوتا دجال بڑ مگر فرمو دجال گھ پریت کن شہرس اندر ضرورت سوائے مکہ مکرمہ اور دجال گھ مکہ مکرمہ تو مدینہ منورہ اندر گھ داخل اڑے روایت حضرت انس کرم رضی اللہ تعالیٰ فرماو دجال گھ پریت کن شہرس الا مکہ والمدینہ سوائے مکہ تو مدینہ مگر اڑ روایت تم فرماو دجال نہ گھ بیت المقدس اندر داخل اور نہ گھ جبل طورس پہ یمن دون شاین تہ گھ دجال داخل یہ بیان کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ چھ سوال دجال کتس کالس روز دجال روز ٹوٹل یت روی زمین پہ ثتجی ہند اس دجال آس یہ روز ثتجی ہند دہن روز ٹوٹل یت زمین مگر رسول اکرم صلی اللہ علیہ وسلم بیان فرما فرماون یہ دجال روی زمین پہ گنک دہ آس برابر ساس وری اخ دہ آس ساس وری برابر ام پت فرمو یل دجال روی زمین پہ قدم ترائے اخ دہ آس ساس وری برابر دویم دہ آس اکس ریتس برابر تریم دہ آس اکس ہفتس برابر یم باقی دہ تم آس عام دہ یہ بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور بچنے خطرے اخ انسان اگر دپہ بہ سا بہت بچن امہ دجال سن فکر تل رسول اکرم صلی اللہ علیہ وسلم صحیح مسلم دسمبر 809 فرماو اگر ابو دردہ رضی اللہ تعالیٰ فرمان اگر تم کان یژن مے گھس اللہ سبحانہ و تعالیٰ دجال سن فکر نیزو نجات سہ انسان کیا کر سہ انسان آورۃ القحف ذریوایت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمان اگر تہ من یژن کان مے گھس اللہ سبحانہ و تعالیٰ ام دجال سن فکر نیزو نجات اخ سہ یا کر سہ حفظ سورۃ القحف گنچ دہ آئے بیاکھ روایت اگر اخ انسان تہ من یژن مے گھس اللہ سبحانہ و تعالیٰ ام دجال سن فکر نش نجات دن یا کر سہ گنچ دہ آیت کریمہ حفظ نت کر آخری آیت کریمہ دہ حفظ اگر اخ انسان دہ آیت کریمہ حفظ کر امس دی ام دجال سن فکر نش نجات ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ.